علیکم السلام ورحمۃ اللہ. ظاہر دے ٹرونا بہترین سجدے پر شیخہ کے شفا دے کربلا والا خورے بیاغد بعد کندے کے خاک شفا نوی بہترین بیا تو کم شو نہیں تو میں سجدہ کی گی کانے دے ماربل دے چپس اور ٹائلز وغیرہ دی ایٹا دے سیمٹ والا فرش دے گشنوں میں بیا پکار دے سجدہ وشی کم غلطی فرش پروتے درئی دے یا قالین میں یا کپڑا دے گا میں سجدہ نے کی گئی صورت کی ننی خلقی تا توجہ نہ کئی خود سجدہ کپڑے بنے کپڑے والا یوشی بنے نہ کی گئی یا قالین کارپیٹ سوندی درئی پلاسٹک والا پوزی دے گا میں انہیں کی گئی. ہاں انڈیری والا پوزی کچھتا پراتاوی مخ کے زمانوں کے صفنہ یا مسئلے میں کی دیشی بیا مثال کا دکانے ماربل یا چپس دون نشتا نو بیا ونی والا پانی یہ پکار دے گا میں وشی وہ کے دنے ونی سی دغه والا پانی خوړل شي غانا لکه انګورو پانی یا منځنو ځینو کې خوړل شي هغه بیا نه کیږي. اب پانی نشتا ونه والا نو بیا غد بعد کوم دے کاغذ کچ تجیب کی کاغذ میں بیا سجدہ کی دیش اور سفر کے ازن دسی دیونوں کے غزی کے انسان تا سہولت نوی یا تو مشکل ورتا رسی یا تو رکاوٹ رسی نو غزی کے بیدا خبر رسی اول سجدگاہ دے سجدگاہ نشتا بیا ماربل دے فارش دے ایٹا دے یا دورا دی سرا میں نور کمشو نوی فیملی والا کاغا نوی بیا ونے والا پانی دے تو ونے والا پانی نوی نو بیا کاغذ میں کویشی کا بیا مثال کاغذ میں ہونشی کوی تو نقصان ہوتا ملے گی خطرہ دے یا تو مشکل دے آخری آپشن تو کوم دے خپل لاس میں کویشی 65 یعنی تنگے سجدے کے لاس شکدے ہوگا سے بس غفار ٹنڈ لائن شکری دا آخری آپشن دے تو بس بیادہ غبنے وکی